رمضان المبارک کے بابرکت مہینے میں بھی مہنگائی اپنے عروج پر۔ پسنی میں بھی ماہ صیام میں مہنگائی کی وجہ سے روزے دار طبقہ پریشانی میں مبتلا ہو چکا ہے۔ رمضان میں ایران سے آنے والی اشیاء خورد و نوش کے بھی دام بڑھ گئے، جس کے باعث کھجور اور ایرانی دودھ سمیت دوسری اشیاء انتہائی مہنگے داموں فروخت کی جا رہی ہیں۔ رمضان ءَ چہ بعد منی خیال اشی باز مہنگائی بی۔ انو سبزی استعمال کم بوگا نا، رمضان ءَ چہ وجہ سبزی استعمال کم بوگا۔ رمضان ءَ چہ بعد منی خیال اشی باز مہنگائی بی۔ انو ریٹ، انو رمضان ریٹ صحیح ہیں، اے حساب ءَ چلگا ہیں۔ پیماز ہیں 100 ہیں، آلو ہیں 60 ہیں، باقی ہمیں مختلف سامان ہیں۔ انو سبزی کم استعمال بوگا رمضان ءَ۔ اس سلسلے میں روزے دار شہریوں نے بتایا کہ مچھلی جو خالصتاً پسنی کے سمندر کی پیداوار ہے، وہ بھی انتہائی مہنگے داموں فروخت کی جا رہی ہے۔ مہنگائی ہوا ایشیں کہ حد ءَ چہ زیادہ کسے مہنگائی ہے، بلکہ ما سرپد باں کسے رمضان کے بھی دنیا ءِ ہرچ کنڈا ما عام ملکانا گوشیں کہ استیں کافراں، یہودیاں، بلے آیاں ہم مسلمانی ماہ واسطہ انتہائی ریلیف کے استیں ایر کتا۔ اودا چیزانی کسے پرائسانی کسے قیمت، بلکہ کسے 50%، 70% ہم کسے کم کتا، ایر کتا، بلے ادا ما حیران ہے کہ کسے مسلمانی ملکے تو ادا ہم مئے علاقہ بزور یا پورے پاکستان بزور، مطلب مہنگائی جو آسمان سر رستا یا کسے غریب مردم ہے، انو اے چیزاں مئے کرا کہ استیں خاص ایران ءِ چیز آئیگاں، ایران ءَ ما سرپد باں مناسبیں قیمت ءَ کہ استیں رسگاں دستیاباں، نا بہ بی یا کہ استیں دورو بہ بی یا دومی اشیاء بہ باں، انتہائی سستے ہیں، بلے ادا کارنتے بجائے کہ استیں ہما شریں قیمت ءَ بدیاں، بلکہ آئی 100% کہ استیں اضافہ کنگ بیگا ہیں۔ انہوں نے مزید بتایا کہ پرائس کنٹرول کمیٹی نہ ہونے کے برابر ہے۔ شہریوں نے مطالبہ کیا کہ پسنی کی انتظامیہ خوردنی اشیاء کو مہنگے داموں بیچنے کا نوٹس لے۔ وش نیوز، پسنی۔